عليڪم ڌرتي ٽي وي نيوز سان گڏ مان آهيان فوزيه اعجاز نظر وجهنداسين هن وقت جي هيڊلائنز تي. ڪراچي سميت سنڌ جي مختلف شهرن ۾ ٻئي ڏينهن به برسات، صوبائي راڄڌاني جي مختلف علائقن ۾ ڪٿي ڪٿي هلڪي ۽ ڪٿي تيز برسات، Saddar, I I Chundrigar road, Sindh assembly road, site area, Nazimabad, Orangi town, Gulshan Iqbal, Sadi town, Lyari, tower, Mehran town, Korangi, Quaidabad, Clifton ۽ defence سميت مختلف علائقن ۾ مينهن وسيو، روڊ رستن ۽ هيٺاهين وارن علائقن ۾ پاڻي بيهجي ويو، حيدرآباد، قمبر، بدين، ٺٽو، ميرپور بٺورو، سامارو، ماتلي، ٿاڻو بولا خان، ڪنري، ٺري ميرواهه ۽ ٻين شهرن ۾ وسڪاري سبب ماڻهن ۾ سرهائي. برسات پوندي ئي مختلف علائقن ۾ بجلي بند ٿي وئي، اربن فلڊنگ جو خدشو ظاهر، موسميات کاتي چوماسي جي برساتن جو نئون الرٽ به جاري ڪري ڇڏيو. هلندڙ هفتي ڪراچي، ميرپور خاص، دادو، ٺٽو ۽ بدين ۾ طوفاني برساتن جو امڪان. اسلام آباد ۽ پنجاب جي مٿاهين علائقن ۾ طوفاني برساتن ٻوڏ آڻي ڇڏي، نالا لئي ٽٽڻ جو خطرو، پاڻي جي سطح خطرناڪ حد تائين وڌي وئي. ڪٽاريان وٽ پاڻي جي سطح 15 فوٽ تائين رڪارڊ، گوالا منڊي وٽ پاڻي جي سطح 9 فوٽ رڪارڊ ڪئي وئي. اسلام آباد جي سيڪٽر ايڇ 13 ۽ راولپنڊي جي هيٺاهين وارن علائقن ۾ برساتي پاڻي گهرن اندر داخل ٿي ويو. واسا پاران پاڻي جي نيڪال لاء هيوي مشينري پڻ پهچائي وئي. خطري جا سائرن به وڄايا ويا. امدادي سرگرمين لاء پاڪ فوج جا دستا الرٽ. بلوچستان جي مختلف علائقن ۾ تباهي، قلعه عبدالله جي علائقي توبه اچڪزئي ۾ ٻوڏ جي وهڪري ڌنار ۽ 200 ڍورن کي لوڙهي ڇڏيو. روڊ رستا اکڙي پيا ۽ پليون تباهه ٿي ويون. ڪوئيٽا ۾ ايمرجنسي لاڳو. Sindh assembly ۾ opposition leader ۽ P T I اڳواڻ حليم عادل شيخ گرفتار، ترجمان موجب حليم عادل شيخ کي لاهور جي هڪ خانگي اسپتال مان حراست ۾ ورتو ويو. حليم عادل شيخ جي ترجمان موجب کيس سادن ڪپڙن ۾ ملبوس اهلڪارن گرفتار ڪري ورتو. پارليامينٽ جي قومي سلامتي ڪميٽي پابندي مڙهيل ٽي ٽي پي سان ڳالهيون اڳتي وڌائڻ جي منظوري ڏئي ڇڏي. ٽي ٽي پي سان ڳالهه ٻولهه جي نگراني لاء پارلياماني ڪميٽي جوڙڻ جي به منظوري. پارليامينٽ جي قومي سلامتي ڪميٽي جو وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ ان ڪئميرا اجلاس. Army chief, D G I S P R ۽ پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري ۽ وڏي وزير سيد مراد علي شاهه سميت سياسي، عسڪري ۽ پارلياماني قيادت شريڪ. عسڪري قيادت طرفان پابندي مڙهيل تحريڪ طالبان پاڪستان سان ڳالهين بابت اڳڀرائي کان آگاهه ڪيو ويو. پڌرائي موجب عسڪري اختيارين ملڪ جي سيڪيورٽي صورتحال تي بريفنگ ڏني. قومي ۽ سيڪيورٽي فورسز جي قربانين کي خراج تحسين پيش. آئين تحت طاقت جو استعمال صرف رياست جو اختيار آهي. سيڪيورٽي فورسز سبب ملڪ جي سمورن حصن ۾ رياستي عملدار يقيني بڻائي. رياست پنهنجي شهيدن جي قربانين جي امين ۽ محافظ آهي ۽ رهندي. اليڪشن ڪميشن وزيراعظم شهباز شريف کي ٺٽي ۾ پاڻي جي رٿا ڪي فور منصوبي جي پيڙهه جو پٿر رکڻ کان روڪي ڇڏيو. ڊسٽرڪٽ رٽرننگ آفيسر ٺٽو وزيراعظم کي خط لکي ڇڏيو. خط ۾ چيو ويو آهي ته وزيراعظم ڪي فور منصوبي جو سنگ بنياد رکڻ اچي رهيو آهي. سنڌ ۾ بلدياتي چونڊن جو شيڊيول اعلان ٿي چڪو آهي، ضابطا اخلاق موجب چونڊ شيڊيول بعد ترقياتي اسڪيمن جو اعلان نٿو ڪري سگهجي. ۽ ملڪ ۾ ڪورونا وگهي وڌيڪ هڪ. ۽ ملڪ ۾ ڪورونا وگهي وڌيڪ هڪ مريض حياتي وڃائي ويٺو، هاڪاري ڪيسن جي شرح 4.69% رڪارڊ، اين I H موجب گذريل 24 ڪلاڪن دوران 17,105 ٽيسٽون ڪيون ويون، وڌيڪ 805 نوان ڪيس تصديق.